أسر كرداويان رجيت زقع زلو قعزو تجارم أبمل عالم تبتاتشنم زنبر زلو كرداويان بزحم كاب سلاساس كاب 4.5 مليون كم زبصحيوم مربب حبريتا BBC ريسيرش جيتن كالوتن زوصو صبصبات زردم دحري قدمي كينات عالم هاسياويت اوتومان تركي تسعيرا كاب ماخلاي مبراق مستبررت مدر كورد زبحال حجر منجستين ممسرات أمريكا حويسو معرباويان هاجرات بوعلي سيفرس قال اتيوم لم مبارم دمام رويترز زوص حبريتا يحبر قطعاتن عطقات تواقاتن كرداويان هارنا بيس زبلو بوليتيكاو مزمور اللوم ترقمو دما نقدميت نساقم مالتو يبل زاو كونفرزيشن ابزوصو حتاتا اتوم اب سدت زنبرو دياسبورا سنت اباباويان دمام اب حد زديبو مدرخ ام بيبين يك زبلو منغو حلوم كرداويان حدنتنا نتناخر تنكرنا تقاليسنا ناي حبار عدن ونن مالتو مخانوون وسيخو يردم يخون مبر قالسومن قالمن برعينم هزون مربتنا زبلو عدبو يبلومن ابزحوهم كرداويان اب تحتي جزءات تركي ايران عراق سوريان يمزركبهم اتن هاجرات دما اب حدن زلو كرداويان يخونو دوب سجر نزلو كساددومن كچفچوفومن يرأيام ننبعلن زي سانيا زن هاجرات كرداويان نمطفان نمصناتن جن برن رحويم بفلاي كابش 1980 اسكابش 1990 عام تمرت فرنجي كرداويان مستركي سوريا عراق ايران زغبرو وق اتي زعابي سباو قلولاو سدتن ممزبالن اسعيب اللهم زخالو ناب هاجرات اوروبا ببزح دما ناب هاجر جرمن تسديدوم ابتي توليدنالو مربتنا ايزبلو مريتم زترفو دما باربعتين هاجرات بزي زاري باترينا تقفعوم فقدو كيندا تمزابلتن شنطروتاتن كم زنبرو تمرداتات يحبروم تركي نتوم عسراميتاوي بز حزبا زخونو كرد حجزيوم نزبلتهم إلون اب سوريا عقمي فطيروم سقات كوي خونوا بزبل كلتشن 19 عام تمرت فرنجي ناب سوريا اتيا كم زچفچفتهم مربب حبريتا زو كونفرزيشن يردم بحبار كنبر حبيرنا نزمر نقدميت نسقم بمبال اب مدرخات عالم زچرحو كرداويان ابايتاغن تبتينم يوم زنبرو يبلتي مربب حبريتا تنقي هلونم دما نصور انفتن متكلن زي مهلاوم مرغص يومن مغلص يومن سلازي قادو مخانو يردم كما ابنتيلو ابزل علو نطبي اب سوريا كابزلو ودبات كرداويان حدا كي دي بي استبهالو ود بوليتيكام بزعبا فتحو تتقامنتن معرنتن ديمقراسن زي مخل محدران اب سوريا امبر بزعبا مونان هاجر كرديلو ايقالسن يبل بتحدا وغن دما هاجر نمخانديو ولاس اب تحت سوريا نمقصال زتنصره متكل يبلون بي كي كي استبهال دما معرنتن مننتن حزبي كخبري بزبل نخلم صلاتي زبلوم اب كندي دبلوماسن صنتو محبرسب متقامن بكوينات نمسعار تدغاغامي نعبي كم زكايدن سقايتي حزبي كم زغاددنيو زو كونفرزيشن زحبر كرداويان سان حبرتن حدنتن مرحتومن سان نصور انفتن زي مهلاوم مربتهم نوررتي عرسم نبارن تركيبم ببزحم وحيدم زنبرو حزبታት عالم مخانم دحر بايتهم يردئنا اب عالم هاجر كابزي وننو حزبታት اتي زبزح قصري حزب زلوم كرداويان مخانم ون اب مزغب تاريخ سفيروم يركبم غعزو قالس تغارون انزي تاريخ كرداويان زسعب زلو يمثل حزب تግራይ اب موالو نزغطمو ናይ ህላው ሓደጋ ሉን እንዳው ሓሰዝ መጸ ብዕጥቃው ቃልሲ ጥራሕዩም ካብ ዕጥቃው ቃልሲ ወጻይ በፖለቲካው ዘተን ዲፕሎማስን ጸገሙ ዳርጋ ፈትሑ ከም ዘይፈልጥውን ድሕረ ባይቱ ይረዳና ኣብ ልዕሊኡ ንዝላዕሉ ወረርትን ጨቆንትን ሓይልታትን ምምካት ከቶ ተንበርኪው ከይፈልጥን እኳ ዳስ ጨቆንቲ ስርዓታትን ወረርትን ብዕጥቃው ቃልሲ አወጊዱ ህዝባው ስርዓት ምትካል ረዚን ዋጋ ዝኸፈለ ህዝብ ምዃኑ አባይታ ዘሎ ሐቀዩም ኣብቲ ናይ ቀረባ ገዘ ታሪኽ መኸተውን እንተኾነ بيمان ጸጋም بدحريت بقدميت بزمناو صوار كوينات استعجب زي زاري جنسايدو كويناتن ممكات زترأي وهدتن حدنتن حزبن وتهدراو مرحتون تخرات محبرسب عالم عارفو حالفيوم حزبي كم حزبي اب حدا مربب مخته صنت تربيبم بخبيد مسواتن مقصلتن نا بوليتيكاو لزب ابصحوم نتي استبصح بوليتيكاو وعلي سمم بريتوريام صلاتي ابل على حزب تግራይ كورو زحسبو توساخي برساتن عنواتن ططو بمبالوم تخوليفنا كبلو كم زتسمعو زذكريوم شرحن باهجن صلات حزب تግራይ كم زنهلوغنا نتي استفصمو وعلى سلام بريتوريا كم عدل بمتقام اب كندي ناب تግبرا موفار دبلوماسياو عقم معواين محبرسب عالم اب ጎን خامس لافن مرحت تግራይ ناب ولق سلطانن مغججالن يممرحهم كاب محبرسب عالم تنصيلوم نتي استخلف باهجن حلمن صلاتن منفصام داغم بروم كخفتو تعزبتي بزحات كوينلوم وعلى سلام تختمو دمص طيت ططو اب زبللوم نومبر سلطان كبحال غزيام
ምምሕዳር ንምጥያሽ 6 ወርሒ ኣብ ክርክርን ውሽጣዊ ምኩርኳሕን መሪሕነት ትግራይ ባኺኑ ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ብዕሊ ምስተጣየሸ ድማ ኣብ ውድብ ሕወሓት ኣብቲ ን65 መዓልቲ ዝወሰደ ውድባዊ ገምጋም ዝተፈጠረ ዘይምቅዳውን ኣፈላላይን ኣብ 2016 ዓመተ ምህረት ወርሒ ሓምለ ክተክኽ ምጅማሩ ቅሉዕ ሓቂ እዩ እቲ ኣብ ላዕሎተ መራርሓቲ ውድብ ዝተፈጠረ ፖለቲካዊ ጎነፅ ጉባኤ ይካየድ ኣይካየድ ኣብ ዝብል ዛዕባ ብግልጽ ወፅዩ እቲ ውድብ ኣመራርሑ ኣብ ክልተ ከም ዝተገምዐ ድማ ብዕሊ ተፈሊጡ ጉባኤ ዘካየደን ዘይካየደን ዝብል እውን መለለይ እቲ ውድብ ኮይኑ ተራእዩ እዚ ኣፈላላይን ዘይምቅዳውን ላዕሎት መሪሕነት ህወሓት ነንባዕሎም እናተኻሰሱ ክውዕሉን ጸገማት ህዝቢ ክርስዑን ገይሩ ጊዜያዊ ምምሕዳር ናብ ባይታ ወሪዱ ኣብ ወረዳታትን ጣብያታትን ከይሰርሕ በቲ ሓደ ጉጅለ ዕንቅፋት እናገጠመኒኡ ብዝብል 2 ዓመት ኣባኺኑ በቲ ካልእ ገጽ ዘሎ መሪሕነት ህወሓት እውን እንተኾነ ስልጣን ጊዜያዊ ምምሕዳር ኣነ ብዝውክሎ ሰብ ይተካም ጥርት ትብል ስራሕ ክሰርሕ ዘይኽእል ጊዜያዊ ምምሕዳር እዩ ብዝብል ምስ መንግስቲ ፌደራል ተደጋጋሚ ዝርርብ እናካየደ ምምጽኡ ባዕሉ እናገለጾ መጽዩ ናይ ክልቲኦም ጉጅለታት ቁርቁስ መንቀል ስልጣን እምበር ካልእ ኣጀንዳ ህዝቢ ዘይምዃኑ ብብዙሓት እንትንቀፍ ተራእዩ ኣመራርሓ ሰራዊት ብዘውፅዎ መግለጽን ዝሓዝዎ ቅዋምን ስዒቡም ስልጣን ብቤት ምኽሪን ዝተመረጸ ሹመኛ እዩ ዝግባእ ብዝብል ኣብ ዝተፈላለዩ ከባብታት ትግራይ ዝተፈጸመ ኣብያተ ጽሕፈት ናይ ምርካብ ተግባር እቲ ፈላላይ ሰማይ ዓሪጉም ካልእ መልክዕ ሒዙ ሕዚ ዘሎ ኩነታት ተፈጢሩ ብሰንኪ ምፍንጫል መሪሕነት ህወሓት ዓቕሚ ምድርዳር ትግራይ ከም ዝተዳኸመ መርትዖ ዘየድልዮን ብኣንደበት መራሕቲ ከይተረፈ ዝተረጋገጸን ሓቂ እዩ እቲ ሕዚ ኣብ ትግራይ ተፈጢሩ ንሪኦ ዘለና ቅልውላው ነቶም ጸላእቲ ህዝቢ ትግራይ ተኸሊፍና ዝበልዎ ትልሞም ንምፍጻም በሪ ዝኸፈተን ምቹ ባይታ ዝፈጥር ምዃኑ ብኩሎም ኣንፈት ዝወፁ ዘለው ተሪኦታት ምስክራት እዮም ብቐንዱ መሪሕነት ትግራይ ብዛዕባ መጻኢ ዕድል ትግራይን ህዝቢ ትግራይን ብንጹር ዝተሰማምዑሉን ዘቐመጥዎን ኣንፈትን መትከልን ኣለዎም ዶ ዝተነጸረ ቃልሲ ኣንፈትን ስትራቴጂካዊ መትከልን ኣለዎም ዶ ዝብሉ ዛዕባታት ነቲ ሕዚ ዘጋጥም ዘሎ ፍሕፍሕን ኩለመድያዊ ቅልውላውን እታወት ናይ ምዃን ዕድል ከም ዘለዎም ብኣንደበት ምሁራን ትግራይ ይንጸባረቕ እዚ ኩሉ ዝፍጠር ዘሎ ፖለቲካዊ ወጥርን ቁርቁስ ስልጣንን ግና ልዕሊ 40 ሚእታዊ መሬት ትግራይ ኣብ ኢድ ወረርቲ ሓይልታት እንከለዩ ካብ ኢድ ጸላኢ ሓራ ዘይወፀ መዓልታዊ ዘስካሕክሕ ግፍዒ ዝፍጸሙ ህዝቢ እናሃለወ እዩ እዚ ድማ ህዝቢ ትግራይ ን17 ዓመታት ህይወት ከፊሉ ዝረኸባ ክልላዊት ግዝኣቱ እውን ስኢኑ ትግራዋይ ዝበሃል ዝተወደበ ማሕበረሰብ ምስ ዝበታትን ሓደጋ ፊት ንፊት ንኽፋጠጥ ምኽንያት ኮይነሎም በቲ ሓደ ወገን ህዝቢ ትግራይ ከይጽነትናዮ ተኾሊፍና ዝብል ዝነበረ እከይ ሓይሊ ንዝፈጸሙ ዓለም ለኻዊ ጥሕሰታት ሰብኣዊ መሰልን ተግባራት ጆኖሳይድን ኣብ ቅድሚ ሕጊ ኣቕሪብካ ንጥፋኣቱ ዝምጥን ፍርዲ ክረክብ ኣብ ክንዲ ምስራሕ እዚ ኩሉ ገበን ፈጺሙ እፎይሉ ግዘ ክሽምት ዝገብር ዕድል ተዋሂብዎም በቲ ካልእ ወገን ድማ ኣብ ክንዲ ዝተፈጸመ ውዕሊ ሰላም ዝትግብር ሓድነታዊ ግዝኣት መሬት ዝተመዛበለ ህዝቢ ትግራይ ናብ መረበቱ ዝምልስን ኣብ ቁርቁስ ስልጣን ብሰንኪ ዝተጸመደ መሪሕነት ትግራይ ህዝቢ መራሒኡ ብኢሜይል ጠቁም ዝብል ቀልዲ ሓዘል መጸዋዕታን ትግበረሉ ተራእዩ ብወገን ትግራይ ዘሎ ወጥርን ምትህልላኽን ኣብዚ ብርክን ትበጽሕ ብወገን ጸላእቲ ድማ ነዚ ከም ዕድል ብምጥቃም ዝተኸለፍዎ ወፍሪ ጽንተት እንተስ ብሕድሕድ ኩናት እንተስ ብቐጥታዊ ኢዳእታውነት ትግራይን ህዝቢ ትግራይን ናይ ምጽናት ፕሮጀክቶም እናቐጸልዎ ይርከቡ ሕዚ እውን ከም ህዝብን መሪሕነት ትግራይን ብልበ ሙሉእነት ካብ ፖለቲካዊ ስኻርን ህረፍ ስልጣንን ብምውፃእ እቲ ኣብ ዙርያ ጥምጥም ዘሎ ሓደጋን ጉዕዞ ጥፍኣትን ብምስብሃል ዳግም ናብ ፖለቲካዊ ዘተን ህዝባዊ ይህን ምሂን ከምርሕ ይግባእ ኩሉ ትግራዋይን ኩሎም ሓይልታት ትግራይን ኣብ ጠረጴዛ ኮፍ ኢሎም ውሽጣዊ ጸገም ክፈትሑን ብሄራዊ ረብሓ ዓዶም ከቐድሙን ይግባእ ዝብል ሓሳብ ግዘ ዝህብ ዛዕባ ኮይኑ ካብ ኩሎም ኣንፈታት እናተሰምዐ ይርከብ እዚ ከይኮነ እንተተሪፉ ገና ጉዕዞ ቃልሲ ህዝቢ ትግራይ ኣሰር ናብቶም ሰኣን ውሕሉል መሪሕነት ተበታቲኖም ዝነብሩ ዘለው ኩርዳውያን ናይ መምራሕ ዕድሉ ሰፊሕ እዩ